عمر میون موبایل کای دیو مثلا بیار زس سنتور هلاپور هلاپور شباك هانجي بورا كابتن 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 سانی کوشش چھ ہمیش رو سانی کوشش کہ بچہ ایم ڈرگس نش دور تھاوی کیاز کہ ایم برونٹھ تہ بوگرائی مے کٹ مے اوس یوت رقم کنے مے سمجھ مے کٹن مے اوس سمجھ کیاز کہ یم گسان بچہ روز یمو برائی نش دور اگر یم گندان اسان درکان یہ چھ ہندک صحت خاطر تہ چھ اصل یہ ذہن خاطر چھ یہ اصل واریا اصل یوت پہر یم گاری بہن کوٹھس مے کونجس مز اگر کان تہ لڑکہ اندر کن بہے تمس وتھن ہت بدی پتور دماغس مز اگر یم گندان ڈرگس نش دور روزان چرس نش دور روزان شراب نش دور روزان ون یہ کوتاہ اصل گو اچھے ہمیشہ کوشش کرت کہ بچہ سان گھس روز اصل گھس تندرست روزن گھس ہمیشہ کھیل کودہ ست وقت روزن گھس دربدر روزن کی گھس بیکار روزن پڑھائی ست ست پڑھائی ست ست گھس گندن تہ کیاز کہ پڑھائی سو پڑھائی یوت چھ سورے کی ات ست پن صحت تہ امیک خیال تہ تھاون پنس صحت تہ بچس ہمیشہ اپیل کران پنن نوجوان پنن بچن نہ برائی نش روزو دور یہ اصل تی کرو پن مال ماجن کن وچو پنس سماجس کن وچو تھی وچو یتہ نوجوان گئی تم آئی واپس کن اگر وی پن پان راش کر یہ کتہ اصل گئی مطلب دوبارہ سہ زندگی چھان کی اکہ لٹہ زندگی دوبارہ کران کوشش زندگی گھس بی بن واپس سہ بن کہین کہ کیا بچس پن نوجوان کران اپیل یوت تیوت روزو برائی نش دور گھو اگر تم میون خون تہ لگو سہ دم کی سا یہ ضرورت آس تہ کر مگر یہ برائی روز دور کیاز کہ اچھے ومید کن چرس سگریٹ شراب یہ سان امہ مستقبل حل کہین نام عاقد اقبال ہے میں ولیج اوین سے ہوں تو میں جو ہمارا ڈی ڈی سی چیئرپرسن محمود ہے ہم اس کا بہت شکر گزار ہے کہ انہوں نے وقتاً فوقتاً ہمارے جو یوتھ ہے اس کو یہ کٹس ڈسٹریبیوٹ کیا ہے کہ آپ کو پتہ ہی ہے آج کل ڈرگس کا مطلب جو یوتھ ہے وہ ڈرگس کی طرح جا رہا ہے اس نے ہمیں مطلب جو یہ کٹس دیا ہے بہت سی جو یوتھ ہے وہ اس کی طرح مطلب راغب ہوگی مطلب اس کی طرح انٹریکشن ہوگی جو ان کا جو فائم جو مطلب ٹائم ہوتا ہے جو ضائع ہوتا ہے اگر وہ اسی میں سپورٹس میں کریں ایک تو ان کی جو حالت ہے وہ ٹھیک رہے گا دوسرا جو مطلب جو مینٹل وہ ہے وہ بھی اس کو ٹھیک رہے گا ہم اس کا بہت شکر گزار ہے کہ انہوں نے بہت سی مطلب جو یوتھ ہے ان کو کٹس ڈسٹریبیوٹ کیا ہے